توکي خبر آهي حضور سائين کي الله ٿو چئي، يا ايها المدثر قم فانذر وربک فڪبر وثيابک فطهر منهنجا محبوب! پاڪ صاف رهندو ڪر، منهنجا محبوب! پاڪ صاف رهندو ڪر، پاڪ ڪپڙا پائيندو ڪر. ڪعبي جي باري ۾ الله ڇا چيو؟ وطهرا بيتي للطائفين منهنجي گهر کي به پاڪ صاف رکندا ڪيو ڪعبي کي. جيڪي اچن ٿا عمري ڪرڻ جي لاء، حج ڪرڻ جي لاء، زيارت ڪرڻ جي لاء، طواف ڪرڻ جي لاء. منهنجي گهر کي به پاڪ رکندا ڪيو، تون پاڻ کي به پاڪ رک. پر جاتي حضور جي بيبين جو مسئلو آ ته رب فرمايو، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا منهنجا محبوب تنهنجي ننگن جو مسئلو آ. سنڌي ۾ ٿو ڳالهايان. منهنجا محبوب تنهنجي ننگن جو مسئلو آ، ان جي ڪري تنهنجي بيبين جو ذمو مان پاڻ ٿو کڻان. الله کي خبر هئي ته ڪي بدبخت پيدا ٿيندا، جيڪي منهنجي محبوب جي بيبين جي شان ۾ گستاخي ڪندا، ان جي ڪري الله تبارڪ و تعاليٰ 1400 سال اڳ ۾ پنهنجي قرآن ۾ پاڪ محمد جي بيبين جي پاڪائي بيان ڪري ڇڏي. اهل بيت جو حقيقي مفهوم حضور سائين جون بيبيون آهن. تون اندازو ڪري سگهين ٿو ته جڏهن اها آيت نازل ٿي هوندي ته حضور سائين جن کي ڪيڏي خوشي ٿي هوندي. ها سائين. سائين جن پردو هٽايو. اما فاطمه جو گهر سائين جن جي گهر سان گڏ هو. اما عائشه سائڻ جو حجرو ۽ اما فاطمه جو حجرو گڏ ها. وچ تي سائين جن دري هڻائي هئي. ڀت ڀڃرائي سائين جن ڪڏهن ڪڏهن پردو پري ڪري پنهنجي نياڻي کي به ڏسندا ها. پنهنجن ٻچڙن کي به ڏسندا ها. سهڻي حسن حسين کي به ڏسندا ها. اما عائشه سائڻ جو حجرو اهو ئي آ جتي مٺڙو محمد ڪريم آرامي آ. گنبد خضرا اما عائشه سائڻ جي حجري سان گڏ اما فاطمه جو گهر هو. حضور سائين جن اما فاطمه کي سڏ ڪيو، فاطمه هيڏي آ. اما فاطمه آئي. سائين جن اڪثر ڪري وڏي چادر استعمال ڪندا هئا. سائين جن جي ڪلهن مبارڪن تي وڏي چادر پيل هئي. سائين جن فرمايو، فاطمه هيڏي آ. فاطمه آئي. سائين جن فرمايو، هيڏي آ. سائين جن پنهنجي قريب ڪري پنهنجي چادر ۾ اما فاطمه کي لڪايو. علي هيڏي آ. سهڻو علي آيو. ان کي به سائين جن پنهنجي چادر ۾ لڪايو. اما فاطمه ۽ حضرت علي سائين جو آيا ته ٻئي ننڍڙا شهزادا به نڪتا. سائين فرمايو پٽ اچو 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 جلدي اچو جلدي اچو پٽ حسن هيڏي آ پٽ حسين هيڏي آ. ٻئي آيا. سائين جن انهن کي به پنهنجي چادر ۾ لڪايو. ۽ خبر ٿي سائين جن ڇا فرمايو. ڄڻ سائين جن جي گفتگو جو خلاصو هي آهي. سائين جن فرمايو، منهنجا الله! انهن چئن نياڻين مان ٽي ته فوت ٿي ويون، تنهنجي درٻار ۾ پهچي ويون. جڏهن اها آيت نازل ٿي ته ان وقت سائين جن جي هڪڙي نياڻي اما فاطمه حيات هئي، باقي ٽي نياڻيون اڳ ۾ فوت ٿي ويون هيون. منهنجا رب! توکي خبر آهي ته منهنجون ٽي نياڻيون تنهنجي درٻار ۾ پهچي ويون هن، باقي هڪڙي فاطمه آهي. ۽ منهنجا رب! توکي خبر آ ته فاطمه مان محمد ڪريم کي ڪيڏي پياري آهي. منهنجا رب! هي علي! هن کي پاليو به مان هي. منهنجا رب عليء کي پاليو به مان هي، پڙهايو به مان هي، پرڻايو به مان هي. اي رب هي ٻه ٻچڙا منهنجا توکي خبر آ ته مان محمد ڪريم جو انهن ٻچڙن سان ڪيڏو پيار آ. منهنجا الله! مان محمد ڪريم جي دل ٿي چئي ته تون هنن کي به اهل بيت ۾ شامل ڪر. معنيٰ، منهنجا رب! جيئن تون منهنجي بيبين جي پاڪ دامني ۽ طهارت جو اعلان ڪيو آ، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. ان انعام ۾ منهنجا مولا منهنجي فاطمه کي شامل ڪر، منهنجي علي کي شامل ڪر، منهنجي حسن کي شامل ڪر، منهنجي حسين کي شامل ڪر، اللهم هؤلاء اهل بيتي. عقيدو آهي اهل سنت والجماعت وارن جو ته انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا جي حڪم سان حضور جون بيبيون پاڪ هن ۽ اهل بيت هن ۽ پاڪ محمد ڪريم جي دعا جي صدقي اما فاطمه به اهل بيت ۾ شامل آ، حضرت علي به اهل بيت ۾ شامل آ، حضرت حسن به اهل بيت ۾ شامل آ، حضرت حسين به اهل بيت ۾ شامل آ. هي جهيڙن جون ڳالهيون نه آهن، هي پيار ۽ محبت جون ڳالهيون آهن. هي سمجهڻ ۽ سمجهائڻ جون ڳالهيون آهن. منهنجا محترم دوستو! منهنجي جماعت جي لاء چون ٿا ته اهي حضرات حسنين کي ناهن مڃيندا. انا لله و انا اليه راجعون. هو ڪهڙو بدبخت آهي جيڪو انهن شهزادن جي عظمت جو انڪار ٿو ڪري. توکي خبر آ ته حضور سائين جن سڄي زندگي ۾ بانگ نه چئي آ. حضور سائين جن پنهنجي سڄي زندگي ۾ بانگ نه چئي آ. ڪڏهن بلال کي چيو ٿو بانگ چئو. ڪڏهن ابو محذوره کي چيو ٿو بانگ چئو. ڪڏهن عبدالله ابن ام مڪتوم کي چيو ٿو بانگ چئو. سائين جن پاڻ بانگ ناهي چئي. ڇو؟ بزرگ لکن ٿا، عالم لکن ٿا، ان جي ڪري جو بانگ جو هڪڙو جملو آهي، حي علي الصلوة، حي علي الصلوة، اچو نماز جي طرف، اچو نماز جي طرف. اگر حضور بانگ چوي ها. ۽ حضور چوي ها حي علي الصلوة، حي علي الصلوة ۽ ڪو نه اچي ها ته ڪافر ٿي وڃي ها. ڇو ته حضور جو حڪم جيڪڏهن ڪو نه مڃي ته ڪافر. جيڪڏهن حضور بانگ چوي ها ۽ پيغمبر جي منادي کان پوء به، پيغمبر جي اذان کان پوء به. ڪو نه اچي ها ته ڪافر ٿي وڃي ها. ان جي ڪري رسول پاڻ بانگ نه چئي، بلال کي چئون، تون بانگ چئو. ابو محذوره کي چئون، تون بانگ چئو. عبدالله ابن ام مڪتوم کي چئون، تون بانگ چئو. ڇو ته بلال جي سڏ تي ڪو نه اچي ته گنهگار ٿيندو، ڪافر نه ٿيندو. ابو محذوره جي سڏ تي ڪو نه اچي، گنهگار ٿيندو، ڪافر نه ٿيندو. عبدالله ابن ام مڪتوم جي سڏ تي ڪو نه اچي، گنهگار ٿيندو، ڪافر نه ٿيندو. اها فلاسافي آهي. ها. حضرت حسن ۽ حضرت حسين جي ڪنن ۾ بانگ مٺڙي محمد مير جي. سڄي زندگي ۾ حضور اها بانگ چئي. شايد سڄي ڪائنات ۾ اهڙا خوش نصيب ٻچا توهان کي نه ملندا. انهن ٻنهي ٻچڙن جي، سهڻي حسن ۽ سهڻي حسين جي ڳالهه ڪيان ٿو، انهن ٻنهي ٻچڙن جي ڪنن ۾ بانگ به حضور سائين پاڻ چئي آ ته تڪبير به حضور سائين پاڻ چئي آ. ۽ توکي اها به خبر هجي ته انهي ٻنهين ٻچڙن جا نالا به حضور رکيا آهن. جڏهن حضرت حسن ڄايو، سائين جن کي خبر پئي اما فاطمه کي ٻچڙو ڄايو آ، سائين جن اما فاطمه جي گهر آيا. سائين جن حضرت حسن کي کنيو، سائين جن حضرت حسن کي چميو. سهڻو علي موجود هو، سائين جن جناب علي کي مبارڪ ڏني، علي توکي مبارڪ هجي، الله بهترين ٻچڙو ڏنو اٿئي. علي نالو ڇا ٿو رکين؟ حضرت علي چيو، سائين ان جو نالو رکان ٿو حرب. حرب معنيٰ جنگ. علي بهادر هو نه، علي دلير هو نه. حضرت علي جو چيو، ان جو نالو رکان ٿو حرب. حرب معنيٰ جنگ. حضور چيو، نه علي نه، نه، ان جو نالو حرب ناهي. مان محمد ڪريم هن جو نالو حسن ٿو رکان. حضرت علي فرمايو ته توهان جو فيصلو اچي ويا. سال گذريو، ٻيو ٻچڙو ڄايو. سهڻي حسين جي ولادت ٿي. سائين جن کي خبر پئي. سائين جن اما فاطمه جي گهر آيا. سائين جن سهڻي حسين کي کنيو. سائين جن سهڻي حسين کي چميو. سائين جن حضرت علي کي ٻيهر مبارڪ ڏني. علي مبارڪ ٿي الله گلن جهڙو ٻچڙو ڏنو اٿس. علي نالو ڇا ٿو رکيس؟ حضرت علي سائين فرمايو ته هن جو نالو ته مان حرب رکڻ نه ڇڏيو هو، هن جو نالو ڀلا حرب رکان؟ ساڳي جنگ! حضور فرمايو نه، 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 هن جو نالو به حرب ناهي، مان هن ٻچڙي جو نالو حسن رکيو هو، هن ٻچڙي جو نالو مان حسين ٿو رکان. هلڻي وارو حسن ۾ حسن آ. مان سبحان الله جا لفظ ٻڌائي ٿو. فارسي اذان ٿي. منهنجا محترم دوستو! حضور پاڪ صلي الله عليه وسلم جن انهن ٻنهي ٻچڙن کي چمندا به ها. آواز ڪونهي توهان جو. ۽ حضور سائين جن انهن ٻنهي ٻچڙن کي سنگهندا به ها. هڪ دفعي هڪڙي صحابي سڳوري عرض ڪيو، سائين توهان انهن ٻنهي ٻچڙن کي چمندا آهيو، اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي. پيء ماء محبت جي ڪري ٻچن کي چمندا آهن، پر اسان ڪنهن کي سنگهندي ناهي ڏٺو. توهان انهن ٻنهي ٻچن کي سنگهندا به هو، اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي. حضور سائين جن فرمايو، اهي مان محمد ڪريم جا گل آهن. مان جڏهن انهن کي سنگهندو هان ته مان کي انهن مان جنت جي خوشبو ايندي. مان روايتن ۾ پڙهيو اٿم، اهي ٻئي ٻچڙا ڪڏهن ڪڏهن نماز پڙهندي حضور سائين جي پٺاڻن مبارڪن تي چڙهي ويندا ها، ڪلهن مبارڪن تي چڙهي ويندا ها. سائين جن انهن ٻچڙن کي لاهيندا نه ها. سائين جن پنهنجا سجدا ڊگها ڪري ڇڏيندا ها. مان حديث پاڪ ۾ پڙهيو اٿم، سائين جن جمعي جو خطبو ڏين پيا، جمعي جو خطبو. خطبي جي وچ ۾ اهي ٻئي ٻچڙا نڪتا. ننڍڙا سائين جن جي وفات واري وقت حضرت حسن اٺن سالن جو هو، حضرت حسين ستن سالن جو هو ۽ ڪن روايتن ۾ آ ته حضرت حسن ستن سالن جو هو ۽ حضرت حسين ڇهن سالن جو هو. سائين جن جمعي جو خطبو ڏين پيا، خطبي جي وچ ۾ اهي ٻئي ٻچڙا نڪتا پنهنجي گهران، سائين جن جي منبر کان اما فاطمه سائڻ جو گهر ايترو پنڌ هو جيترو هي سامهون وارو گيٽ، بس ايترو جيئن سامهون گيٽ آهي، سائين جن جي خطبي جي وچ ۾ اهي ٻئي ٻچڙا نڪتا ناني محمد ڪريم ڏي اچن پيا. ننڍا ٻار هلندا آهن ته وري کاٻڙجي پوندا آهن، وري اٿندا آهن، وري کاٻڙجي پوندا آهن، وري ننڍڙا معصوم ٻار وري هلندا آهن، وري نڪتا، ٿاٻڙجي پيا، وري اٿيا، وري هليا، وري ٿاٻڙجي پيا. سائين جن جمعي جو خطبو اڌ ۾ روڪيو. ڏاڍيان ٿا چئو سبحان الله! سائين جن جمعي جو خطبو اڌ ۾ روڪيو. سائين جن منبر تان لٿا، ٻنهي ٻچڙن کي کنيو، ٻنهي کي چميو، منبر تي کڻي آيا، هڪڙي ٻچڙي کي سڄي پاسي کان ويهاريائون، ٻئي ٻچڙي کي کٻي پاسي کان ويهاريائون، ٻيهر خطبو شروع ڪيائون ۽ هنن اکرن سان خطبو شروع ڪيائون ته منهنجا الله تون سچ چيو آ، انما اموالڪم واولادڪم فتنه. رب تون سچ چيو آ ته ٻچن ۾ به امتحان آ، مال ۾ به امتحان آ. منهنجا رب جمعي جو خطبو ڏيان پيو، خطبو اڌ ۾ ڇڏيندي مان محمد ڪريم جي دل ته نه پئي چئي پر منهنجي ٻچڙن جي محبت مان محمد کي مجبور ڪري. حضرت اسامو حضرت زيد جو پٽ آهي. حضرت زيد حضور سائين جو خاص خدمت گذار هو. ايڏو وفادار هو مٺڙي محمد امير سان جو هن سڄي قرآن ۾ سوا لک صحابين مان ڪنهن به صحابي جو نالو ڪونهي. هن سڄي قرآن ۾ رڳو حضور جي ان خدمت گذار حضرت زيد جو نالو ايڏو الله جي درٻار ۾ اگهامي ويو. مصطفيٰ مير جي خدمت جي ڪري حضرت اسامو ان زيد جو پٽ هو ۽ حضرت اسامي کي حضور پٽيلو بڻايو. حضرت اسامو ٿو چئي. سومهڻي ٿي وئي، دير سان منهنجو سائينجن ۾ ڪم پئجي ويو. مان سائينجن جي در تي آيس، سائينجن کي سڏ ڪيم. سائينجن مان کي فرمايو، اسامه! تون آن؟ مان چيم، ها سائين مان آهيان. سائينجن فرمايو، اسامه! ڪم ٿي؟ مان چيم، ها سائين ڪم آ. سائينجن فرمايو، پوء مان ٻاهر اچان؟ مان چيم، سائين مهرباني ڪيو. حضرت اسامه ٿو چئي، سائينجن ٻاهر آيا، مان زيارت ڪيم، مان عرض ڪيم، منهنجو ڪم ٿي ويو. سائينجن فرمايو، هاڻي مان وڃان؟ مان چيم، جي هاڻي توهان ڀلي وڃو. جي سائينجن موٽيا، مان بيهي رهيس. سائينجن وڃن ته مان پوء وڃان. وري تڪجانء تنهنجو ايمان تازو ٿيندو. جي سائينجن جڏهن پٺتي موٽيا ته مان ڏٺم ته سائينجن جي چادر مبارڪ جو هڪڙو پلاند سائينجن جي هڪڙي ڪلهي مبارڪ ۾ ويڙهيل آ، ٻيو پلاند سائينجن جي ٻئي ڪلهي مبارڪ ۾ ويڙهيل آ. سائينجن جي چادر مبارڪ پکارن مبارڪن جي پاسي ڏانهن لڙڪي پئي. سائينجن جو پٺتي ٿيا، گهر ويا. مان ڏٺم ته سائينجن جي چادر مبارڪ ۾ ڪا شيء چري پئي. سبحان الله. جيڪي محبت سان ڳالهائي. جي مان ڏٺم ته سائينجن جي چادر مبارڪ ۾ ڪا شيء چري پئي. مان چيو سائين توهان جي چادر ۾ ڇا آهي؟ پڇائي سائين توهان جي چادر ۾ ڇا آهي؟ مان چيم ته سائينجن مرڪي مان کي تڪيو. اي هالاڻي وارا توکي خبر آ مان بار بار چوندو هان ته جڏهن مديني جو مير مرڪندو هو ته منهنجو. جنت جا سڀ ڦاٽڪ کولرائي ڇڏيا. سائينجن ماري تڪيو. اسامه، ڇا ٿو چئين؟ سائين مان چوان ٿو سائين توهان جي چادر ۾ ڇا آهي؟ جي سائينجن فرمايو، ڏسندين؟ مان چيم ها سائين مان ڏسندس. جي سائينجن پنهنجن ٻنهي ڪلهن مبارڪن مان پنهنجي چادر مبارڪ جا پلاند ڇوڙيا. سائينجن پنهنجي چادر مبارڪ رکي فرمايائون، اچ ڏس ته مان محمد ڪريم جي چادر ۾ ڇا آهي؟ حضرت اسامو چيو ٿو، مونکي پروردگار جو قسم، مان جو ڏٺم ته سائينجن جي چادر ۾ حسن حسين ها. سائينجن فرمايو، ڏٺوئي؟ مان چيم، ها سائين مان ڏٺم. چي سائينجن مان ڏي تڪيو، سائينجن پنهنجي ٻچن ڏي تڪيو، سائينجن مٿي آسمان ڏي تڪيو ۽ سائينجن هي لفظ چيا. اللهم اني احبهما اللهم اني احبهما واحبهما واحب من يحبهما. حضرت اسامه ٿو چئي، پروردگار جو قسم سائينجن جا هي لفظ مان ٻڌم. سائينجن فرمايو، منهنجا الله مان هنن ٻچڙن سان پيار ڪندو آهيان. ان جي ڪري رب تون به منهنجي هنن ٻچڙن سان پيار ڪجانء. ۽ منهنجا الله! جيڪو منهنجي هنن ٻچڙن سان پيار ڪري تون ان سان به پيار ڪجانء. حضرت حسن حسين جي عظمتن جو جيڪو انڪاري آ يا انهن جي شان ۾ ڪو گٿو لفظ ٿو ڳالهائي، پڪ سمجهو ته جيئرو جهنمي. سڌي ڳالهه آهي. ليڪن مان پڇڻ ٿو چاهيان ته هر سال محرم ۾ حضرت حسين سائين جي شهادت بيان ڪئي وڃي ٿي. حضرت حسين سائين جي زندگي ڇو نٿي بيان ڪئي وڃي؟ ڪربلا جا واقعا ته ٻڌايا ٿا وڃن، زندگي ڇو نٿي بيان ڪئي وڃي؟ هي سوال آهي منهنجو. حضرت حسن سائين جي زندگي ڇو نٿي بيان ڪئي وڃي؟ حضرت حسين سائين جي عمر 56 57 سال هئي. حضرت حسين سائين جي ولادت ٿي آ 4 هجري ۾ ۽ حضرت حسين سائين جي شهادت ٿي آ 61 هجري ۾. شهادت بيان ٿئي ٿي، زندگي ڇو نٿي بيان ٿئي؟ اهي ٻئي ٻچڙا منهنجي مٺڙي محمد امير جا، جن جي لاء رسول فرمايو، الحسن والحسين سيدا شباب اهل الجنة. منهنجا هي ٻئي ٻچڙا جنت جي جوانن جا سردار آهن. هڪ دفعي سهڻو حسين سائين جن جي سامهون آيو، حضور فرمايو، من سره ان ينظر الي رجل من اهل الجنه وفي روايه الي سيد شباب اهل الجنه فلينظر الي الحسين بن علي. سائين جن فرمايو، جنهن جي دل چوي ته مان جنتي جوان جو ديدار ڪيان. ۽ ٻي روايت ۾ سائين جن فرمايو، جنهن جي دل چوي ته مان جنت جي جوانن جي سردار جي زيارت ڪيان، ان کي کپي ته منهنجي ٻچڙي حسين جي چهري جو ديدار ڪري. حضرت حسن سائين، حضرت حسين سائين، حضرت ابوبڪر سائين جي خلافت ۾ به هيا، حضرت عمر سائين جي خلافت ۾ به هيا، حضرت عثمان سائين جي خلافت ۾ به هيا، حضرت علي سائين جي خلافت ۾ به هيا، حضرت امير معاويه جي خلافت ۾ به هيا. توکي خبر آهي حضرت حسن جي لاء رسول ڇا فرمايو هو، ان هذا ابني سيد. توجه ڪري مان مختصر ٿو ڪيان. ٻنهي جهانن جي سردار جناب حسن جي باري ۾ فرمايو هو، ان هذا ابني سيد. هي منهنجو ٻچڙو سردار. ڪنهن لاء فرمايو؟ حضرت حسن جي باري ۾. ۽ حضور فرمايو، مون کي اميد آهي ته منهنجو هي ٻچڙو مسلمانن جي ٻن وڏين جماعتن ۾ صلح ڪرائيندو. حضرت علي سائين جي وچ ۾ ۽ حضرت امير معاويه جي وچ ۾ شيطانن، بدمعاشن، غدارن، باغين جيڪي دوريون پيدا ڪيون. انهن اختلافن کي ختم ڪرائڻ وارو حضرت حسن. هي ٻئي ٻچڙا، سهڻو حسن ۽ سهڻو حسين، حضرت ابوبڪر جي وقت ۾ به انهن جي محبت جو رشتو، حضرت عمر جي زماني ۾ به محبت جو رشتو، حضرت عثمان جي زماني ۾ به محبت جو رشتو، حضرت علي جي زماني ۾ به محبت جو رشتو ۽ حضرت حسن سائين جڏهن حضرت امير معاويه سان ٺاهه ڪيو، صلح ڪيو، اختلاف ختم ٿي ويا، سالن جا سال حضرت حسين سائين موجود هو ليڪن محبت جو رشتو. انهن شهزادن نه حضرت ابوبڪر کي چئلينج ڪيو، نه حضرت عمر کي، نه حضرت عثمان کي، نه حضرت علي کي، نه جناب امير معاويه کي. مڃان ٿو ته سهڻي حسين يزيد کي چئلينج ڪيو ۽ ان مسئلي ۾ اسان حضرت حسين سان گڏ هون. هن ڳالهه کي چڱي طرح سمجهو. مان اڄ هالاڻي جي هن عظيم الشان، فقيد المثال ۽ يادگار سالياني اجتماع ۾ هڪ جملو چوڻ چاهيان ٿو ته شيعا سني اختلاف ختم ٿي سگهن ٿا جيڪڏهن ڌريون حضرت حسن ۽ حسين کي جج تسليم ڪن. بس. اهي سڀ ڳالهيون ختم ڌريون حضرت حسن ۽ حضرت حسين کي جج تسليم ڪن. جن جي انهن ٻنهي شهزادن عزت ڪئي، تون به ان جي عزت ڪر. جن جي اطاعت ڪيو، تون به اطاعت ڪر. جن سان محبت ڪيو، تون به محبت ڪر. ۽ جنهن جي خلاف حضرت حسين نڪتو، تون ان جي مذمت ڪر، مان توسان گڏ آهيان. ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. رسول ڇو چيو هو، الحسين مني وانا من الحسين. توجه ڪري منهنجي گفتگو جو آخري حصو. حضور ڇو چيو هو، الحسين مني وانا من الحسين، الحسين مني وانا من الحسين، حسين مان مان آهي. حضور چيو هو، حسين مان مان آهي ۽ مان حسين مان. ان جو مطلب ڇا آهي؟ ان جو مطلب اهو آهي. جن سان منهنجو پيار. نه هاڻي هاڻي تنهنجي خاموشي ٺهي نه ٿي. الحسين مني وانا من الحسين ان جو مطلب اهو آهي. رسول ٿو چئي جيڪي منهنجا پيارا اهي حسين جا پيارا. جن سان منهنجو پيار ان سان منهنجي حسين جو پيار. جيڪي منهنجا اهي حسين جا، جنهن کي مان ڌڪاريندم ان کي حسين ڌڪاريندو، جنهن کي مان ڳلي لڳائيندم ان کي حسين ڳلي لڳائيندو. الحسين مني وانا من الحسين. باقي يزيد جي مسئلي ۾ کليو کلايو فيصلو آ، اسان يزيدي نه آهيون، حسيني آهيون. ٻئي هٿ بلند ڪري چئو ته اسان حسيني آهيون. ڏاڙهيا اهي لفظ زبان سان به چئو، بلند آواز سان، اسان حسيني آهيون. الله تبارڪ و تعالي اسان کي انهن مقدس هستين جي ادب ۽ احترام جي توفيق بخشي ۽ الله تبارڪ و تعالي اسان کي انهن مقدس هستين جي نقش قدم تي هلڻ جي توفيق بخشي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. اللهم انت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والاكرام. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم ارزقنا ايمانا كاملا ورزقا واسعا وحلالا طيبا وتوبة نصوحا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعملا متقبلا. اللهم ارزقنا توبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت والفوز بالجنة والنجاة من النار والفوز بالجنة والنجاة من النار والفوز بالجنة والنجاة من النار. اللهم ربنا لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مجاهدا في سبيلك إلا نصرته. يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا رب العالمين. اللهم نبر قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين. اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم أجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين. اللهم أيد الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر عساكر المسلمين الموحدين المجاهدين في كل مكان. اللهم اهلك الكفرة واليهود والهنود والنصارى والحواريين. اللهم شتت شملهم وفرق جمعهم ودمر ديارهم وزلزل أقدامهم ومزقهم كل ممزق يا إله العالمين يا رب العالمين يا أكرم الأكرمين. رب سائين اسان جي هن جلسي کي پنهنجي مهرباني سان منظور و مقبول فرما. رب سائين اسان جي غلطين گناهن کي معاف فرما. اسان جي صغيرن ڪبيرن گناهن کي معاف فرما. اسان جي ظاهري ۽ مخفي گناهن کي معاف فرما. رب سائين هن دعا ۾ جيڪي تنهنجا ٻانها شريڪ آهن هنن سڀني کي ظالمن جي ظلم کان بچاء، جابرن جي جبر کان بچاء، حاسدن جي حسد کان بچاء، دشمنن جي نظر بد کان بچاء، سڀني فتنن فسادن۔ مرضن ۽ مصيبتن کان انهن سڀني ٻارن کي امان ۽ پناهه نصيب فرماء. پنهنجي گهر جي ڀاتين تي رحم فرماء. رب سائين رب سائين جن کي اولاد ناهي انهن کي صالح اولاد عطا فرماء. جن جي اولاد فرمانبردار ناهي انهن جي اولاد کي فرمانبردار بڻاء. رب سائين اڄ محرم شريف جي ڏهين جو ڏهاڙو، عاشورن جو ڏهاڙو، خير ۽ برڪت جو ڏهاڙو، وڏي فضيلت ۽ وڏي عظمت وارو ڏهاڙو. يا الله هن بابرڪت ڏهاڙي تي، هن بابرڪت اجتماع ۾، هن بابرڪت مهيني ۾، هن بابرڪت جڳهه تي رب سائين اسان توکي پڪاري رهيا آهيون. يا الله يا الله يا الله اسان جي دعائن کي منظور و مقبول فرما. اسان جي دعائن کي منظور و مقبول فرما. اسان جي دعائن کي منظور و مقبول فرما. يا الله يا الله جن کي اولاد ناهي انهن کي صالح اولاد عطا فرما. جن جي اولاد فرمانبردار ناهي انهن جي اولاد کي فرمانبردار بڻا. يا الله سڀني بيمارن کي شفاء ڪامله ۽ عاجله عطا فرما. يا الله انهن سڀني ٻانهن جي حلال روزي ۾ برڪت فرما. يا الله يا الله يا الله اسان کي شيطاني نظرن کان بچاء، اسان کي غلط عقيدن کان بچاء، اسان کي غلط عملن کان بچاء. يا الله يا الله اسان کي شرڪ و بدعت کان بچاء.